السلام علیکم دوستو، امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسن۔ جلالی شارٹس ویڈیو فنی یوٹیوب چینل تے خوش آمدید۔ سارے دوست خیریت نال ہو، ٹھیک ٹھاک ہو، فٹ فاٹ ہو؟ ایں ٹائم اساں جدے اچ ٻیٹھے ہیں اور جدے دے نال اے سمندر ہے، سمندر دے نال سوہݨے سوہݨے بلڈنگ ہن اور ایں ٹائم اساں آئے ہیں ایندی سیر کرݨ واسطے۔ کلھا میں نہیں آیا، ساری پوری ٹیم آئی ہے۔ تہاکوں ولا ٻئے وی ݙکھیندے ہیں۔ ساݙے نال نال ہن پئے سئیں جناب استاد مظہر حسین۔ کونا چایا کھڑا ہے۔ کوئی ڳالھ نہیں، تھوڑا جیہا شٹل چوے تے سامان نظر آوے درا دے۔ ایویں نا سئیں، سݨاؤ ولا لہراں مہراں، سارا ماحول بݨیا پئے ہیں۔ اجمل ساجد صاحب کوں کیا ہے، ہر ویلے کال تے لڳے پئن، دور پرے ݙیکھو نا سہی تساں۔ یلا رو معافی کر تے پورا سسٹم دے نال ہیں۔ اور ݙیکھو، اور اس سارے نال احسن فریدی صاحب۔ استاد جی، تساں تاں ملنگ بݨے ہو۔ کیا کروں یار؟ ماحول اعجاز بھائی پتہ نہیں کتھاں رہ ڳئے، گاݙی پارکنگ کرݨ ڳئے، حالی تک نہیں ولے واپس۔ فون شون ملاؤ ہا کال تے، کوئی واٹس ایپ کرو ہا انہیں کوں۔ جی ہاں دوستو، اے سوہݨا سوہݨا ویو ہے جدے شریف دا، جدہ اچ ایں ٹائم موجود ہیں اساں۔ تے رات the time ہے۔ تے ݙیکھو جیڑھے دوست پارکنگ کرݨ ڳئن، او حالی تک ولے کائنی۔ امید ہے جو ول آسن، انہیں دا انتظار کریندے پیوں ایں ٹائم کہ اللہ خیر کریسی انشاءاللہ۔ اور اکرم نظامی صاحب وی اتھاں اگر کھڑن چھے، او فون سݨدے پن، ہر کوئی اپݨے اپݨے فون اچ لڳا پئے، ماحول بݨائی کھڑے۔ اور ݙیکھو کہ سب سسٹم، او اکرم نظامی صاحب ویندے پن، کھڑن چھے ویڈیو کال چلا تے ٹک ٹاک بݨیندے پن۔ میں آکھیا ذرا دوستیں کوں یاد کر گھنوں، بس ٹائم نہیں ملدا ویڈیو بݨاوݨ دا۔ اتھاں اگر شوز وغیرہ ہن تے شو وی کریندے پئے ہیں۔ اور ݙیکھو نا، او ویڑے تے پن ٹک ٹاک دے چکریں اچ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، good frame. View the frame is the very good. انشاءاللہ گاہے بگاہے ملاقات تھیندی رہ ویسی۔ کوشش کریساں میں تہاکوں جیڑھے اچھے اچھے ویو تے جتھاں ونڄوں تہاکوں یاد کروں ساریں کوں۔ اور اتھاں محبتاں ونڈیندے رہسوں۔ سبسکرائب کر ݙیسو چینل کوں۔ بہت شکریہ، مہربانی۔ خوش رہو، آباد رہو۔ ساری ٹیم ودی ہے اپݨی۔ اوکے، اللہ حافظ، لو you, Tata, بائے۔